ماڙي چڙهي ماڙي تي بيٺي کاڄ جا ساري، سو پکي ماري پکي اباڻي پار جو، شل نر نه ڏيکاري. واه سائين واه واه سائين واه پکي پکي سائين ههڙو نه ٿي چئي. بچي. پکي تتر نه ٿي چئي. بچي. پکي سائين ڇا ٿي چئي پکي بلبل نه ٿي چئي. بچي سائين. پکي واڍو نه ٿي چئي. بچي. پکي سائين پارهيل نه ٿي چئي، ڪانء پکي نه ٿي چئي، ڄڀ نه ٿي چوي سائين ٽٽيهر نه ٿي چئي پکي. بچي بچي سائين. واه سائين واه پکي پکي سائين ڪبوتر نه ٿي چوي. سائين بچي. پکي سائين مٺو نه ٿي چوي. بچي. پکي سائين ڇا ٿي چوي پکي تاڙو نه ٿي چوي. بچي. پکي سائين ڪونج نه ٿي چوي، آڙي پکي نه ٿي چوي. بچي بچي. واه سائين واه پکي پکي سائين بلبل به ههڙو به نه ٿي چوي. بچي. پکي ٻوڙي نه ٿي چوي، ٻوڙي پکي. بچي. پکي سائين ڪڪڙ نه ٿي چوي. بچي. پکي سائين ڇا جھرڪ نه ٿي چوي پکي جھرڪ سائين. بچي بچي. واه سائين واه پکي پکي سائين ڇا ٿي چوي پکيء کي پکي پکي سائين ڀونتر نه ٿي چوي. بچي. پکي ڀونتر به نه ٿي چوي. بچي. ورائي ڏي سائين ورائي ڏي. سائين ڳجهارت چئي ٿي ته ماڙي چڙهي ماڙي تي بيٺي کاڄ جا ساري سو پکي ماري پکي اباڻي پار جو شل نر نه ڏيکاري. واه سائين واه کاڄ جا کاڄ جا سائين ڪٽي نه ٿي چوي. بچي. کاڄ جا مکڻ نه ٿي چوي. بچي. کاڄ جا ڳڙ نه ٿي چوي. کاڄ جا سيرا نه ٿي چوي. بچي. کاڄ جا ڀڳڙا نه ٿي چوي. ها کاڄ جا سائين ڇا ٿي چوي کاڄ جا کاڄ جا ڪي چانور چڀڙ نه ٿي چوي. بچي. کاڄ جا سائين ڪي مٺاڻ نه ٿي چوي ڪي ماوا حلوا نه ٿي چوي. بچي. واه سائين واه اڃا بچي. بچي سائين. کاڄ جا ساري کاڄ جا سائين ڇا ٿي چوي کاڄ جا آسرا سائين نه ٿي چوي. بچي. سائين طعام نه ٿي چوي. بچي. سائين اڻ ڀا ڪي سڻ ڀا نه ٿي چوي. بچي. سائين ڪي چلا کاڄ جا نه ٿي چوي ڪي ٽڪر اڦراٽا نه ٿي چوي. بچي. واه سائين واه کاڄ جا سائين سانڌاڻ نه ٿي چوي ڪي. بچي. اڃا بچي. بچي. کاڄ جا. ساڳ جا ڳنڌڻ. ها سائين ڳنڌڻ نه ٿي چوي. بچي. کاڄ جا سائين ڪي داڻا پاڻي نه ٿي چوي. بچي. واه سائين واه کاڄ جا کاڄ جا سائين ڇا ٿي چوي کاڄ جا کاڄ جا حلوا به نه ٿي چوي. بچي. کاڄ جا ڏارا سائين نه ٿي چوي ڏارا. بچي. وڃ بڻان جا پڙ سائين ڪي برياني ڪي بصر ڪي چپنٽ ڪي چڀاڙا نه ٿي چوي. بچي. ڪي هيڊ ڪي مسالا مرچ نه ٿي چوي کاڄ جا. بچي. وڃ ڀڻا کاڄ جا سائين ڇا ٿي چوي واه سائين واه واه جي سوکڙي ڏئي ڇڏيئي ٻيو کاڄ جا کاڄ جا طعام نه ٿي چوي. بچي. کاڄ جا سيون نه ٿي چوي سيون. بچي. اڃا بچي. بچي. واه سائين واه سگهڙ ورائي جو گذار ته دماغ ڪم ڪري. سائين گذار ته چئي ٿي ته ماروي چڙهي ماڙي تي بيٺي کاڄ جا ساري سو پکي ماري پکي اباڻي پار جا شل نر نه ڏيکاري. واه سائين واه کاڄ جا به آهي سائين پکي به آهي جواب کان نه پکي پکي سائين ڇا ٿي چئي پکي تاڙو به نٿي چئي. بچي. پکي واڍو نٿي چئي. بچي. پکي چمڙو نٿي چئي. پکي واه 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 ها واه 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 تاڙي واه تاڙي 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 ٿي وڃي تاڙي سنگت تاڙي واه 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 پکي سائين تاڙو. پکي سي چمڙو. چمڙو پکي چمڙو واه سائين واه سهڻا سائين سڌي ڪيو ڳجهارت سوا چڪر نه هيڏانهن مڙا تو واري. ڳجهارت چئي ٿي ته ماروي چڙهي ماڙي تي بيٺي کاڄ جا ساري سو پکي ماري پر پکي اباڻي پار جو شل نر نه ڏيکاري. نر نه ڏيکاري. پکي هڪڙو چمڙو. چمڙو ها ٻيو پوپٽ. ٻيو پوپٽ. کاڄ جا نان. کاڄ جا نان. هو چئي ٿي ماري چڙهي ماڙي تي بيٺي نان ساري سو پٽ ماري پکي اباڻي پار جا شل نر نه ڏيکاري. چئي ٿي ماڙي چڙهي ماڙي تي بيٺي نان ساري سو پکي ماري پوپٽ ماري. پوپٽ ماري پوء چمڙا اباڻي پار جا شل ڏاتر ڏيکاري. واه سائين واه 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 تمام زبردست سائين سکڙي تمام زبردست سکڙي جن پيارا دوستو هي اسان جو سنڌ جو نالي وارو سگهڙ آ چاچو دليل جيڪو هي ٺٽي واري سائيڊ جو آ ۽ هي به مڙهو وري جاتي جو آ ٻئي مڙها گڏيا آهن بابا اڄ اسان سان ۽ هي سهڻو جيڪو آهي اسان جي سکر نوابشاهه ضلعي جو آ ۽ پيارا دوستو هي وڊيو توهان کي هي ڳجهار ته سٺي لڳي ته برائي مهرباني هن منهنجي نئين چينل حاڪم پاڪستاني کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا ۽ ڪمينٽ ۾ پنهنجي راء لازمي ڏيندا جيئن ته سگهڙن جي حوصلا افزائي ٿئي پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون.